جنان بندی کی مستمر کے بہار منی براک 15 جون 2023 بولے دے دکان کس کنک تک 25 سال پورے کہ بند ماں درست دار ہم کر رشتگاں ماں گپوز دارنگ نبوتا ماں بولے دا چا اور بتا لوگ مارچ کو تک اگر مات کرے دا میں تاکہ بندی گاں دینا کن ماں فادیاں ہاں گار بیوائیں جامع بلوچستان او منی پتارا 2013 چکنک بتا اور 23 مارچا او مرچی ماں ادا یک درنے کشتا او اتی گار بیوائیں برات او پتانی واسطہ ماں لوکا میں درخواست سے کہ میں برات او پتان چاہتی زندان اچھی جیلا چی در بکنم او منی پتارا مرچی 12 سالی او من یک سال یہ بتا ہوں تو منی پتارا بتا من اوتی پتانا موت پتے شکل نہیں تھا من نزانی منی پتے گپ چونا من نزانی منی پتے مہر محبت چونا من اوتی دیکھے پتے مہر محبت نہیں تھا او محل ہوتا منی پتا منی براتا کیوگا در بکنا او منی شوق نہیں کہ مائدہ بننگا مرچی منی وانا کے عمرے منی شوق نہیں کہ مائدہ روڑے سرا بنین او منی گوشان دور بیتے ہیں دگر یہ دیما منی براتے بیگویا 5 ماہ ہوئے انگا تک آلے والی سے منی براتے کالج اسٹوڈنٹ ہے سلطہ سلطہ کالج مانا گا دیگے اتھا جامعہ اسکول مارک ہوتا کہ منی 10 کمچی در بیان کالج ہے آئیے مادہ پیٹ غریبا ماں جازی بیگواروں گا پان جازی بنی جلدی بازی چونی آئی کستے ریاست آرہ بلوچ ضرورت نہیں بلوچ دولت تے بلوچ کستے سرزمین ضرورت ہے ادا دیگر نوکیں آبادی آرگو نندارنگ لوٹی پمشا بلوچ عذیت کنگا کہ بلوچ در بلڈ دی برو اور ای مردوں کے درا برتا گارو بیگواں ایشان یکی جنگ میدان اچھی ایشان ناجت اور چس نکوتگا ایچ لوگاں چس کتگا کاروبار سر چس کتگا ماں مرجع بھی گپ جتا کہ وجہ تو جنگ میدان آگا ای خلافہ جنگ تو زانے کے کھنگا چم جنگ میدان تو ارچی کنے تے دیم قسمان نہ چکرگی سال بولا لوگانی تو کے شریف مردمہ عزت دار مردمہ کاروباری مردمہ ایدرو دہشت گرد نہ بعرف تو عام قسط شہری را اذیت مدے تکلیف مدے اما مردوں کے گون تو جنگائیں آہرہ قسط تو چونکہ کنے تو قسط وتی وڑا کنے تو کسا جوست نہ کنے ایتی کمزوری کہ گماتی دست نہ رسی زال بولانو چوکو جنی آدمانو ایک قسط نزور مردمانہ تو نشانہ بنائے تھا تو پمشا یہ اذیت ہمارا پمشا رسگائیں کہ ماں بلوچ بو گویا بلائیں جرمی